پنهنجي زندگيء ۾ انهن انسانن کي خيالات ۾ نه آڻجو، جن توهان کي تڪليفون ڏنيون، پريشانيون ڏنيون. ياد رکو جيڪڏهن انهن انسانن کي پنهنجي خيالات ۾ آڻيندؤ ته اهي توهان جا خيالات اڃا توهان کي پريشانيون ڏيندا. هڪ برو خواب سمجهي انهن کي وساريو. جيئن برو خواب سمجهي انهن کي توهان وساريندؤ ته توهان جي زندگي هڪ خوشحالي گذرندي. شو جنهن انسان کي دل ۽ دماغ ۾ آڻيندؤ نه، جنهن توهان کي اذيتيون ۽ پريشانيون ۽ تڪليفون ڏنيون، جنهن توهان کي ٽارچر ڏنا ته اهي توهان جي مشڪلات جا خيالات وڌندا ويندا. اهي توهان کي ئي اذيت ڏيندا. انهن کي هڪڙو برو خواب سمجهي پنهنجي زندگيء مان وساري ڇڏيو. جيڪڏهن هر وقت انهي انسان کي دل ۽ دماغ ۾ آڻيندي ته اهو ئي انسان توکي هڪ ذهني مريض ڪري ڇڏيندو. جيڪڏهن زندگيء ۾ سکيو رهڻ چاهين ٿو، سڀ کان پهريون ته پنهنجو پاڻ کي سمجهه. جيڪڏهن پنهنجي زندگيء ۾ هڪ سٺو خوبصورت رهڻ چاهين ٿو ته آئيني جي آڏو بيهي پاڻ سان ٿورو ڳالهاء ته مان ڇا آهيان، مون کي ڇا ٿيڻو آهي، مون کي ڇا ڪرڻو آهي. باقي جيڪڏهن فالتو انسانن جا پنهنجي دماغ ۽ دل تي خيال رکيئي ته اهي خيال مشڪلات ۾ توکي هٿ ڏئي وٺي ويندا اٿئي. جيڪڏهن انهن کي هڪ برو خواب سمجهي انهن کي مٽي ۾ ملائي ڇڏيندين ته ياد رکجانء توکي اها منزل ملندي جنهن جو خيال ۽ خواب ئي توکي نه هيو. رب پاڪ ٿو چئي ته رک پنهنجي سوچ کي ڀلو ته مان انعام اهو عطا ڪندومانء. جيڪو توکي پنهنجي مان ۾ به خيال نه هوندو ته مان کي هي الله پاڪ ڪاڏو ڏنو. شو خيالات جو مالڪ رب ذوالجلال والاڪرام آ. الله هر انسان سان پيار ۽ محبت ڪندو آ. جزائڪ الله خير مع السلامه.